میں ساریاں لوکاں کے ریکویسٹ کرساں کہ پکے اور سچے نمازی ہو۔ میں پردیسی عاجز بندہ، تے عدل کریں کجھ میرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میرپور ٹی وی HD نی وساطت نال اج اک دفعہ تساں نی خدمت وچ پھر حاضر ہاں اور اج اپنے ہی شہر جناب ڈڈیال زمان چوک نے اندر قدیم جناب ہوٹل شاہین اندر ہل جناب جڑے کہ صوفی محمد اکرم صاحب اور اک عرصہ قدیم تو چلائی رہے دیسی ٹائپ اور ماشاءاللہ تر و تازہ اور فریش کھانے جناب، بہترین قسماں نے۔ اگر عادل صاحب تساں دسی سکو یا کہ جناب انہاں نے بیٹے اس ٹائم موجود ہیں کاؤنٹر پر اور باقی ہوٹل نا جڑا منظر آ او بہترین مناظر تساں کی نظر آئی رہے اور صوفی صاحب موجود ہیں اور انہاں کولوں بھی ملنے اور انہاں نی زندگی نا جڑا تجربہ ہے او بھی انہاں کولوں جاننے اور باقی گلاں جڑیاں ہیں او صوفی صاحب نے۔ جی ماشاءاللہ ناظرین، اس ٹائم اساں پہنچی چکے ہیں جناب صوفی محمد اکرم صاحب کول، علاقے نی معروف اور مشہور۔ جی ماشاءاللہ ناظرین، اس ٹائم اساں پہنچی چکے ہیں جناب صوفی محمد اکرم صاحب کول، علاقے نی معروف اور مشہور شخصیت، جنہاں تو جناب کسے تعارف نے محتاج نہیں ہیں، بچہ بچہ انہاں کی جانے ہیں سیف ملوک نی دنیا وچ اور کلمہ بالخصوص جنازے نال جدوں جانے ہیں تے ہمیشہ پیش پیش ہونے پورے علاقے نے اندر اور بڑے احسن انداز وچ کلمہ شریف وی تساں کی سنانے ہیں۔ باقی ہوٹلنگ نی دنیا وچ تے بے مثال ہیں، ہک ہوٹل نہیں بے شمار ہوٹل چلائے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی جناب، صحت ٹھیک ہے؟ اللہ پاک نا کرم ہے، فضل ہے، شکر ہے۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ حضرت، تساں نا پورا ناں صوفی محمد اکرم؟ جی، صوفی محمد اکرم۔ جی۔ جی، جی۔ تے کیڑی جگہ نے بیسیکلی تساں نی تاریخ پیدائش کیڑی جگہ جناب؟ جناب، میری تاریخ پیدائش تو ضلع میرپور نی ہے۔ ویسے دادا پردادا ساڑے انڈیا چوں آئے نے، جموں، مطلب ہے اس کشمیر چوں، پونچھ، ضلع پونچھ، تحصیل حویلی۔ ٹھیک ہے۔ جی، تو مہاجرین ہیں۔ متاثرین کشمیر۔ کشمیر۔ جی۔ تے اس وقت اساں تے پھر اس وقت اساں اتھے مطلب ہے باشندے ہاں۔ تے میری جڑی پیدائش ہے، اے ضلع میرپور نی ہے۔ اچھا، ضلع میرپور نی تساں نی تاریخ پیدائش۔ تے ماشاءاللہ کتنا ٹائم تو جناب تساں اس فیلڈ وچ موجود ہو ہوٹل؟ میں تقریباً سن 62-63 تو اس فیلڈ وچ ہاں۔ یعنی 50 سال تو زائد۔ جی، عرصہ جی، ہوئی گیا۔ جی، جی۔ تو تساں نی عمر تقریباً؟ تقریباً کوئی 72-73 سال بننی ہے۔ 73 سال۔ جی۔ اس وقت تو خود ماشاءاللہ صبح تو کنی تے شام تک ڈیوٹی دینے ہو، کسٹمر بھی ڈیل کرنے اور ماشاءاللہ سنگیاں نی لک آفٹر بھی کرنے۔ جی بالکل، انشاءاللہ۔ میری یہ خواہش ہے کہ میں اللہ نی مخلوق نی خدمت کراں، اس نا صلہ مینوں ملے، میری آخرت اچھی ہوئے۔ اللہ پاک میری آخرت اچھی کر چھوڑے۔ دنیا بہت کما لی ہے، آخرت واسطے کچھ بنایا نہیں ہے۔ تو اس حوالے نال میں اس ارادے نال خدمت کرنا کہ اللہ تعالیٰ مینوں اس نا صلہ دے تو میری آخرت اچھی ہو جائے۔ ماشاءاللہ، جس طرح تساں دسیا کہ میں خدمت نی نیت نال اپنا کم بھی کرنا ہے، اس کم وچ بھی اللہ پاک برکت دینے ہیں اور آخرت نی بھی زندگی جڑی ہے وہ بھی نال نال بنائے۔ کتنے بیٹے تساں نے ماشاءاللہ؟ اے دو بیٹے نے، چار بیٹیاں نے۔ ٹھیک ہے، کیا سارے شادی شدہ ہیں؟ اے ترے بیٹیاں شادی شدہ ہیں، ایک بیٹا شادی شدہ ہے، ایک بیٹی اور ایک بیٹی جڑے نے او اجے رہنے نے۔ جی۔ تے ماشاءاللہ کتنے ہوٹل اس ٹائم تساں چلائی رہے ہو؟ میں اس وقت پنج ہوٹل چلائی رہیا ہاں۔ اس ٹائم؟ جی، جی۔ حاضر صاحب۔ جی، جی۔ جی ماشاءاللہ حاجی صاحب، باقی ہوٹل تساں ایک تے زیادہ ڈیوٹی تساں مرکزی ہوٹل تساں نا اے ہے؟ جی، جی۔ مرکزی اے ہے، اس تو بعد ایک ہوٹل ہے، اے نال تھانے روڈ تے، تھانے روڈ۔ سائیں نی بنی نے کول، او شاہین شنواری۔ شاہین شنواری۔ جی ہاں، ایک او ہے، ایک امب ہے، پمپ دے نال، مفتی صاحب نے پمپ نے نال جڑا ہے، او وی شاہین اندر آلے ہے۔ ٹھیک ہے۔ ایک او ہے۔ ترے جڑے نے ڈڈیال چ نے، ایک چوہا خالصہ ہے پنڈی روڈ تے۔ بالکل، پنڈی جانے ہیں۔ جی، ایک گجر خان ہے جڑا جنڈی موڑ گجر خان دے کول۔ ٹھیک ہے جی، انہاں ساریاں نی نگرانی خود کرنے ہو؟ جی بس، نگرانی کرنے ہاں، باقی بندے ہیں، دوواں تے بھرا نے چھوٹے، ایک تے داماد ہے میرا، تے ایک ہے جڑا اس نے پر کاریگر ہے ایک، باقی دیکھ بھال کری نا۔ بیسیکلی تساں گجر فیملی نال تعلق؟ جی، گجر فیملی نال تعلق۔ گجر بکروال فیملی نال تعلق۔ گجر بکروال، ماشاءاللہ۔ جی، جی۔ تے حضرت اس ٹائم بھی تساں نا زیادہ ٹائم ادھر ہی صرف ہونا، کوئی اس ٹائم بھی بکریاں شکریاں رکھیاں تساں؟ بکریاں فی الحال کوئی نہیں، ویسے رکھی رکھیاں نے، بکریاں وی، منجھاں وی، سب کچھ۔ تو کوئی تھوڑی صحت کمزور ہوئی ہے تے تھوڑا جہا ناغہ کیتا ہے۔ تے ڈیرہ شیرہ اس ٹائم موجود ہے؟ پہلے تساں اتھے بھی کوئی ڈیرہ شیرہ رکھیا سی ہے؟ جی ہاں، ڈیرہ ہے۔ ہن ہین گھوڑیاں شوڑیاں وی ہین، کوئی دو بکریاں وی ہین۔ مطلب، ملو بکریاں ختم نہیں کیتیاں، اپنا سنت کی زندہ رکھیا۔ سنت کی زندہ رکھیا، انشاءاللہ۔ اے خواہش بھی ہے کہ نبی پاک نی سنت جڑی ہے، پوری کیتی جائے، جی بکریاں نی خدمت کیتی جائے۔ تو ماشاءاللہ، ساڑے ناظرین نی فرمائش بھی سی اور تساں نا اکثر دوستاں ناں گھندا سی کہ جناب علاقے نے اندر معروف اور مشہور شخصیت ہن اور تساں نی آواز جڑی ہے مایہ ناز تقریباً پورے علاقے وچ گونجنی ہے۔ تے اگر اس ٹائم اساں کی کچھ سنائی اوڑو تے۔ سناساں، انشاءاللہ ضرور سناساں۔ جی۔ ذرا اندر لگے چلنے ہیں، کیونکہ وہ باہر شور شپارا ہے نا۔ ہاں، ماشاءاللہ، اپنا ناظرین عاجز صاحب دسنے نے کہ اندر چلنے ہیں کہ باہر اس طرح نا شور شپا، ویسے میک کور کری کنا، چلو نالے اندر نا تھوڑا وزٹ بھی کرائی اوڑسن، اندر نا بھی ماحول، باہر نا بھی، ماشاءاللہ صفائی ستھرائی نا بھی حضرت خاطر خواہ انتظام رکھیا ہوا۔ اور باقی بھی حضرت ایک دن دسی رہے سن کہ جناب کھانیاں وچ میں آئل استعمال کرنا ہے۔ جی، صوفی آئل۔ جی، اپنے ناں نی مناسبت نال۔ جی۔ تے اور اے بھی دسیا ہے نا کہ ایک ٹائم نا کھانا میں دوئے ٹائم لوکاں کی نہ کھلانا۔ نہیں، نہیں کھلانا۔ بڑی بات ہے جی۔ جیڑی چیز اپنے دل نو پسند لگے، وہ کسٹمر نو کھلانی ہے، جیڑی اپنے دل نو پسند نہ لگے، وہ نہیں دینی۔ ماشاءاللہ، کتنیاں ڈشاں اس time as a service تساں؟ میں جناب ڈشاں تقریباً 18، 20 ڈشاں روزانہ۔ جی، روز نیاں ہونیاں۔ کتنے ورکر تساں کول کم کری رہے؟ اس وقت تقریباً 20 بندے اس ہوٹل تے کم کر رہے ہیں، دوواں شفٹاں چ۔ رات نی شفٹ لادہ ہے، دن نی لادہ ہے۔ اچھا، ورکر جڑے نے بکھ بکھ ہیں؟ بکھ بکھ۔ 8، 8 گھنٹے؟ جی، جی۔ اے 12، 12 گھنٹے۔ اچھا، 12، 12، 24 گھنٹے تساں نا تقریباً۔ کھلا ہے۔ رات نو 2 بجے، 3 بجے، جس ٹائم کوئی کھانا منگے، اس نو میسر ہوسی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ مزید تساں کی برکتاں عطا فرمان اور تساں نی آواز اساں سننا چاہنے ہیں۔ چلو نال اساں کی وزٹ بھی کرو، باہر کچن نے بھی تھوڑا وزٹ کرائی اوڑو یا۔ جی ماشاءاللہ، عاجز صاحب تعارف کرائی رہے ہیں کہ انہاں نے اندر نا حال، مزید۔ یہ اندر نا حال ہو گیا۔ جی۔ ایک باہر نا حال ہو گیا، توڑو توڑ۔ باہر اگر عادل بھائی کوشش کرسو ہے کہ باہر نا جڑا انہاں نا حال نا منظر آ، تھوڑا اگے جاسو۔ اس کی تھوڑی جی کوریج دیسو یا۔ ماشاءاللہ کہ بیک وقت تساں نے ہوٹل وچ کتنے بندے؟ میرے کول انشاءاللہ اگر 200 بندہ آوے تو ایک مسئلہ نہیں ہے۔ کوئی مسئلہ نہیں، اور انشاءاللہ ادھے گھنٹے چ فارغ۔ اتنا بندوبست ہے۔ واہ جی واہ، بڑی بات ہے جناب۔ عاجز صاحب دسی رہے ہیں کہ اگر بیک وقت 200 بندہ بھی آئی جائے تو ادھے گھنٹے نے اندر اندر میں انہاں کی کھانا کھلائی تے مکائی اوڑساں۔ جی، انشاءاللہ۔ بڑی بات۔ باہر نا منظر بھی تساں تکی رہے ہو کہ پار سامنے کینٹین ہے اور سامنے اگے تساں کول پارکنگ نا بھی خاطر خواہ۔ پارکنگ نا بہت وسیع پارکنگ ہے، ادھر بھی ہے، نیچے بھی ہے۔ ماشاءاللہ، نیچے پارکنگ بھی موجود ہے اور نیچے کچھ زمانے وچ تساں نا ڈیرہ بھی ہونا سی۔ منجھاں نا ڈیرہ سی، 60، 65 منجھ رکھی رکھی ہے۔ جی، ماشاءاللہ۔ اور جی ماشاءاللہ، حاجی صاحب اساں کی اپنی جڑی کچن ہے اتھے گھنی آئے، حالانکہ اساں اس نے بارے وچ آخیا کونی سی، اکثر لوگ جڑے نے اپنی کچن دسنا پسند نہیں کرنے، معاملات ہونے اندر نے، لیکن انہاں کی اپنے کچن پر فخر ہے، انہاں خود آخیا کہ جناب اندر آئی جو اساں کی کچن نی زیارت کرنی ہے۔ باقی ماشاءاللہ کھانے وغیرہ انہاں نے تیار پے ہوئے ہیں اور ورکر ورک کری رہے نے، جناب ٹوٹی وغیرہ، سنک وغیرہ دھوئی تے جناب تازہ اور فریش فریش چاہ تساں کی۔ اور چاہ تے انہاں نی ماشاءاللہ پورے ڈڈیال نے اندر ہی نہیں بلکہ پورے پاکستان نے اندر بھی لوگ ناں گھننے تساں نی چاہ نا، شکرو علی چاہ۔ شکر علی چاہ، جی، جی۔ تے ماشاءاللہ تندور نا بھی عدیل صاحب اگر کوشش کرو کہ ہنڈیاں کڑاہیاں وچ، ہاں جی، ایک کڑاہیاں وچ ہنڈیاں پا کے رکھیاں نا، ہر وقت جڑے نا کولے پے ہوئے نے، گرم گرم ہنڈی جناب ملنی۔ اے دو تندور ہونے متواتر چلنے نے۔ جی، روٹی کوئی بھی بندہ ہے، اس کی گرم ملنی ہے۔ ہاں جی، گرم گرم روٹی ملنی اور تازی روٹی ملنی۔ اور پوری تحصیل وچ انشاءاللہ سب تو بھاری روٹی، وزنی روٹی میرے ہوٹل تے ملنی ہے۔ اے حضرت، اگر تساں نہ بھی بس ہویا تاں اساں اکثر بیٹھے ہوئے ذکر کرنے ہونے آں کہ ایہہ جی روٹی پوری ڈڈیال وچ واقعی نہیں ملنی ہے۔ ملنی ہے، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ مزید تساں کی باقی ہے، او باہر برتن دھونے نا ٹھیا ہے، کچن جڑا ہے۔ جی۔ باقی عدیل صاحب دسی اور پورا انہاں نا سسٹم جڑا ہے اندر نا، صفائی ستھرائی اور خوب ماشاءاللہ معیاری کھانے جناب صوفی صاحب نے ہوٹل پر تساں کی ملی سکنے۔ جی ماشاءاللہ، حاجی صاحب اندر کچن نا جناب وزٹ کرایا نے اور باہر بھی انہاں نا سسٹم ہے۔ جی۔ کڑاہی گوشت، کڑاہی مرغ، مطلب ہے یہ چیزاں اور جلفریزی، شاہی دال، چھوٹا گوشت اتھے تیار ہونا فریش۔ جس طرح کوئی آرڈر کرے، کلو نا، ادھا کلو نا، 2 کلو نا، جس طرح کوئی تیار، مطلب آرڈر کرے، وہ اتھے تیار کرنے آں۔ اتھے بند لانے آں جناب ملائی والے، ملائی دودھ اپروں لاہ کے اس نے اے بند لانے آں جناب، لوک مشہور ہے عام شکر والی چاہ تے نال بند ملائی والا۔ جی ماشاءاللہ، حاجی صاحب تعارف کرائی رہے بنداں نا، اور ماشاءاللہ پورے ڈڈیال بھی تقریباً مشہور ہیں کہ ملائی آلے بند حاجی صاحب ہوراں کول، شکرو والی چاہ اور ملائی والے بند۔ بند جی، شکرو والی چاہ تے ملائی والے بند۔ تے اے باقی یہ کاؤنٹر ہے، اتھے سلاد لانے آں، پیسے کٹنے آں۔ بڑے صاحبزادے ہیں، چھوٹے؟ جی، بڑے۔ یہ بڑا بچہ ہے تے باقی انہاں نی ڈیوٹی اس ہوٹل پہ باقی۔ جی ہاں، نکا جڑا وہ پڑھنا، بی ایڈ کرنا۔ بڑی بات۔ حاجی صاحب دسی رہے نے کہ اندر گئے بندے تو؟ کوئی بندہ نہیں۔ ماشاءاللہ کہ اتھے خواتین واسطے پردے نا خاطر خواہ انتظام موجود ہے۔ لائٹ تے کونی اس ٹائم جلنی پئی ہے، چلو، لیکن شیشہ بھی لگا ہوا اور سامنے پردے نا بھی خاطر خواہ انتظام موجود ہے۔ حاجی صاحب کوشش کری رہے۔ رزلٹ ٹھیک ہے جناب، اتھے ہی، حضرت۔ ماشاءاللہ، ہن اساں ریکویسٹ کرساں محترم صوفی محمد اکرم صاحب ہوراں کی کہ جناب اپنی خوبصورت آواز وچ ساڑے ویور، ساڑے ناظرین کی کچھ سنائی اوڑن۔ کیا سنائی؟ کچھ سیف الملوک سنائی اوڑو، کوئی کلمے نے دو چار شعر سنائی اوڑو یا۔ جی۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اس کلمے دے شان نرالے نی، اس ڈبدے بیڑے تارے نی۔ سانوں دسیا نبی پیارے نی، پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اے کلمہ ساتھی قبراں دا، فرمان نبی دیاں خبراں دا۔ نہیں فرق ہے زیراں زبراں دا، نہیں فرق ہے زیراں زبراں دا، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اے سلطان حسن دی نگری تے راج سلامت تیرا۔ میں پردیسی عاجز بندہ تے عدل کریں کجھ میرا، کہ عدل کریں تے تھر تھر کمن، تے اچیاں شاناں والے۔ فضل کریں تے بخشے جاون، تے میں ورگے منہ کالے۔ کہ جے ویکھاں میں اوئے اپنے عملاں ولے، تے کجھ نی میرے پلے۔ جے ویکھاں تیری رحمت ولے، تے بلے بلے بلے۔ کہ ٹٹ گئی شیشی اے عطر والی، تے نہ پرنی نہ اے جڑنی۔ اکھیاں تھی نور گیا وے محمد، تے پھر عینک کی کرنی۔ کہ گئی اے جوانی، اے آیا بڑے ماں، تے جسے رنگ وٹایا۔ کالیاں والاں اے ودیا مانگی، تے چٹیاں پھیرا پایا۔ ماشاءاللہ جی، میاں صاحب کمال کری اڑیا، اپنی رائٹنگ وچ، لکھائی وچ کوئی کمی نہیں چھوڑی، اور ماشاءاللہ اس نے پر خوب رنگ چڑھیا صوفی محمد اکرم صاحب نے اپنی بلند اور خوبصورت آواز وچ۔ اور ماشاءاللہ کہ انہاں دسیا ہے کہ عمر انہاں نی اس ٹائم 72 تو 73 سال ہے، اور اس بڑھاپے نے عالم وچ بھی ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں کی بڑی خوبصورت اور بلند آواز دتی ہے۔ جوانی نا عالم کیا ہویا سی۔ اور ماشاءاللہ کہ تساں ساڑے ٹی وی نی وساطت نال، میرپور ٹی وی نی وساطت نال عوام کی کیا پیغام دینا چاہنے ہو؟ بس میں عوام کی یہ پیغام دینا چاہنا کہ آخر دنیا چھوڑ دینی ہے، دنیا فانی ہے۔ کچھ نہ کچھ آخر نا سامان کیتا جائے۔ دنیا پر انسان وقت کی تیر کر چھوڑنا ہے، اچھا ہے، برا ہے، غربت ہے، امیری ہے، غریبی ہے۔ صحیح بات۔ اے دنیا نی دولت دنیا تے رہسی، نال نہیں جان لگی۔ ایسا۔ آخرت واسطے سامان بنانا، جس طرح ساڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڑے واسطے گریہ زاریاں کر کے امت واسطے دعاواں منگیاں، غاراں وچ روئے، تاکہ اگے اساں جائیے تے شرمساری نہ ہوئے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اساں کی شناخت کرن اور اساں کی اپنا امتی سمجھ کے شفاعت کرن۔ تو اساں نی آخرت اچھی ہو جائے، رب تعالیٰ اساں نی جڑی یہ گناہ معاف کر کے جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔ میں ساریاں لوکاں کے ریکویسٹ کرساں کہ پکے اور سچے نمازی ہو جاؤ اور اپنی اولاد نو تعلیم جڑی دے ہے، اے دینی تعلیم اے دیو اور اس پر ایک کنٹرول کرو کہ تسی چلے جاؤ پچھے او دعا خیر کرن واسطے تساں نا ایک ذریعہ بخشش نا بنن۔ اور او تساں واسطے قرآن پاک پڑھ کے تلاوت کرن، دعاواں منگن، تاں جے تساں نی جڑی زندگی گزری جائے، جڑی دولت پچھے چھوڑ جاؤ، اس نا صلہ اے ہی ملے کہ تساں نی آخرت اچھی ہو جائے۔ اے میں ساریاں لوکاں کا ریکویسٹ کرساں، پکے اور سچے نمازی ہو جاؤ۔ ماشاءاللہ، صوفی محمد اکرم صاحب بڑا ہی خوبصورت پیغام دے رہے سے، جتھے انہاں اپنی خوبصورت آواز، خوبصورت انداز وچ میاں محمد بخش رحمہ اللہ علیہ نا کلام تساں نے سامنے پیش کیتا ہے۔ اس نے وچ بھی ایک سبق سی اور بالخصوص اپنے مخصوص انداز وچ سادہ لفظاں وچ انہاں کہیا ہے کہ اساں کی اپنی قبر اور حشر نی تیاری کرنی چاہیے اور اس نبی محسن صلی اللہ علیہ وسلم جڑے ساری زندگی امت واسطے روئے ہن اور انہاں نے سامنے جدوں اساں جاں اساں کی شرمندگی نہ ہوئے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نی اکھاں نی ٹھنڈک نماز ہے۔ اور سارے جتنے بھی لوگ، جتنے بھی دوست، جتنے بھی بھرا ساڑی گل سنی رہے، حاجی صاحب ہوراں نا پیغام ہے کہ وہ نماز کی قائم کری تے نبی نی اکھاں کی ٹھنڈک پہنچان۔ جزاک اللہ۔ کھانا کھان آیا ساں تے انہاں نیاں گلاں اور انہاں نی آواز سنی تے میں بڑا متاثر ہویا۔ آواز بہت خوبصورت تے ماشاءاللہ، اللہ پاک انہاں کی زندگی دیا ہے۔ تے انہاں نے ہوٹلے پر جدوں بھی اساں آئے ہاں، انہاں اساں کی کھانا اپنی چوائس نے مطابق دتا، تے کوئی پائے پیسہ نہیں۔ تے اللہ پاک انہاں کی بے شمار رزق دتے ہے، تے بڑا ذوق اور شوق ہے۔ اور جتنے بھی تقریباً غریب لوگ اچھنے، انہاں کی یہ کھانا فری دے رہے گے، سب تو بڑی گل ہے۔ تے بڑی خوشی ہوئی ہے اج انہاں کی سنی تے ہور، تے اللہ پاک انہاں کی زندگی دیا، صحت دیا، تندرستی دیا۔ تے جڑا کوئی پیغام انہاں دتا ہے تے بہت اچھا دتا ہے۔ تے می بڑی خوشی ہوئی ہے۔ السلام علیکم۔ بہت مہربانی۔